اپݨا گھر بار چھوڑ کے انہاں مظلوماں کوں پرچاوݨ آئے ہو۔ مٹی تے ٻہہ تے رووݨ آلے عزادارو، جنہاں دیاں لاشاں تے سکیاں بھیݨیں رڄ ڳئین۔ بالکل ہی مختصر جو فہرست انعام ہووے نے میرے بعد امام حسین علیہ السلام دے ہر حوالے نال مستند ذاکر بابا سید مرتضیٰ عاشق شاہ صاحب۔ دھی امیر دی ہووے یا غریب دی ہووے، 5 سال بعد یا 10 سال بعد اس علاقے آلیو جݙݨ پیکے وطن تے آندی ہے، اے کہیں توں نی پچھدی جو میݙا پیکا گھر کیڑھا ہے۔ چاچا لوگ آہدن شیعہ روندن، رب دی قسم ہے رویندی ایہا ڳالھ ہے، 18 بھراواں دی بھیݨ سال دے امن نبھا کے مدینے دے ٻاہر آئی ہے، ہولے ہولے آہدی ہے، سجاد باقر دے لکھ عمریں، میکوں ݙسا میݙے نانے محمد دا مدینہ کیڑھا ہے؟ آباد رہویں، آباد رہویں۔ اتنی بھئی ہائے کر تے میں ویݨ کراں۔ رت ودھ پئی چوتھے امام دی۔ آہدے اماں، اے سامݨے آلا نانے دا مدینہ، او میں کائنات قربان کراں۔ بی بی آہدی ہے، سجاد جے اے مدینہ ہے، وت بشیر کوں آکھ اعلان کر، مدینے دے لوگو، جئیں وطن تے نہیں ولݨا، او بھرا مرا کے ول۔ بسم اللہ، بسم اللہ۔ امیر آ جیڑھا ہے جی شامل نہیں ہویا، زندگی ہووے۔ عزادارو، جناب سجاد علیہ السلام نے حکم ݙتا، بشیر اعلان کیتا، بالکل ویݨ پیا کرینداں۔ ہک شخص اٻاہلے قدم چا کے بابا جی دروازۂ تطہیر تے آیا، دھکا باب کیتا، محمد حنفیہ دروازے تے آئے۔ آہدے محمد حنفیہ مبارک ہووی، مدینے دے سردار ول آئے۔ سیدزادہ جیڑھا عزادار آہدے مجلس شبیر اچ وینداں، میکوں رووݨ نہیں آندا۔ او مکاݨی عزادارو، قیامت دا منظر آ، محمد حنفیہ دی آواز آندی ہے، بندہ خدا، میکوں ݙسا، جیڑھا اعلان ودا کریندا ہا، اوندے علم دا رنگ کیجھا ہا؟ آہدا ہے، علم دا رنگ کالا ہا۔ محمد حنفیہ آہدے، وت پرے نہ کھڑ، میݙے ڳل اچ ٻاہیں پا، بتول دا باغ اجڑ ڳیا۔ آباد رہویں، آباد رہویں۔ بس عزادارو، محمد حنفیہ نال غلاماں دے مدینے دے ٻاہر آئے۔ سامݨے ݙٹھس ہک بیمار ہے، جیڑھا اکھاں چوں پاݨی نہیں، خون ٻیٹھا روندا ہے۔ تے رو رو کے ٻیٹھا آہدے، نہ ہووے ہا شام۔ ویرݨ تھوڑا ایکو رپیٹ کریں۔ بس عزادارو، بزرگ پڑھدے ہن، سکا چاچا سکے بھتریجے دے سامݨے آ کھڑا، پہلا پہلا ویݨ کیتس۔ ہکل مار کے آہدے، بیمار، آہدے پردیسی، کتھائیں میݙا بھتریجا سجاد ݙٹھئی؟ احمد پور آلیو، جݙݨ سجاد دا نام آئے، رت ودھ پئی ہے۔ سید آہدے، چاچا، پرے نہ کھڑ، میݙے ڳل اچ ٻاہیں پا، بازار اچ رلݨ آلا سجاد میں آں۔ مرحبا، مرحبا، تھوڑی مکاݨ تیاری کریندا میں۔ آہدے، چاچا، دربار اچ رلݨ آلا سجاد میں آں۔ او مکاݨی عزادارو، جݙݨ سڄݨ سڄݨاں کوں ملدن، نویاں سڄݨ دی کن تے آ لڳدن۔ ممبر دی قسم، محمد حنفیہ دے ہتھ سجاد دی کن تے آئن۔ جیویں جو باقر پرے دے کھڑے ہن، اٻاہلے قدم چائن، چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھین، اچا ویݨ کر کے آہدے، ݙاݙا، میݙا سلام ہووی۔ مرحبا، مرحبا، ماواں دھیاں راضی ہوون۔ او جوانو، محمد حنفیہ دی آواز آندی ہے، ٻچہ، میکوں ݙاݙا سݙے تے سجاد، باقر سݙے، توں کوݨ ہیں؟ اچا ویݨ کر کے آہدے، ݙاݙا، میکوں پہچاݨ، اوہو باقر میں آں۔ آہدے، ݙاݙا، دربار مکا ڳئن، بازار مکا ڳئن۔ او مکاݨی عزادارو، قیامت دا منظر آ۔ محمد حنفیہ دی آواز آندی ہے، سجاد، عمر تاں چھوٹی ہے، ݙاڑھی سفید ہو ڳئی ہے۔ سیدزادہ، رت ودھ پئی ہے چوتھے امام دی۔ اچا ویݨ کر کے آہدے، چاچا، دعا منگیں ہا، میں بابے دے رلے پس ڳیوں ہا۔ لعنۃ اللہ علی القوم الظالمین۔ سدا سلامت رہیں۔